شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ روچگی حکم اللہ سبحانہ تعالی قرآن شریف ءَ داتا، حدیث ءَ داتا، تو اشی کمو واضح بکن۔ جی، چیزا مردم بزاں، دین اسلام ءِ پنچ رکن آں، جی۔ چاہاں چہ یکے رمضان ماہ ءِ روچگ ایں۔ جی۔ اللہ رب العالمین ءَ رمضان ءِ روچگی ءِ فرضیت قرآن ءِ تہا ہم بیان کتا، جی۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہم بیان کتا، اور اے چیز ءِ سرا مسلمانانی اجماع ایں، ہچ اختلاف نے۔ جی۔ اللہ رب العالمین بیان فرمانی، فمن شهد منكم الشهر فليصمه، ہر کسا کہ اے ماہ دیست، یعنی رمضان ءَ، آئی واسطہ ضروری و المی کہ روچگ بہ بی۔ جی۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ اسلام ءِ پنچ رکن آں، چاہاں چہ یکے روچگ ایں۔ جی۔ روچگ مسلمان ءِ سرا فرض ایں اور ضروری و المی ایں۔ جی۔ اگر یک مردمے روچگ انکار ءَ بکن کہ روچگ فرض نہ ایں، اچ دین اسلام ءَ در کیت ایں، یعنی، جی۔ مسلمانی ءَ چہ در کیت۔ ہمے وڑا روچگ اگاں یک مردمے روچگ نداری، روچگ فرضیت ءَ نہ منی، بلے نوک مسلمان بوتہ، جاہلے، انگا نزاں، معلومے نے، اے وڑیں مردم سمجھائینگ بہ بی، آئی ءَ گوشگ بہ بی کہ اللہ رب العالمین ءَ روچگ فرض کتہ۔